On va faire une petite pause avec Mahidine, monsieur Lourgla. Je vous fais un des métiers de la formation professionnelle. Une nouvelle spécialité. Le Sandor. L'ouvrier de l'ouvrier plancher. Sandor ou la Moussaïd à mettre. Je vais faire un plancher. Je vais faire un plancher. Je vais faire un plancher. C'est pas pareil. Donc, c'est des spécialités. Je vais faire la formation professionnelle après une signature de convention de partenariat qui m'a connu entre la formation professionnelle ou Tekwil Mehane ou les entreprises nationales pétrolières. On a fait Aïna parce qu'il y a une BZEF, qu'il y a le NTP, qu'il y a plusieurs sociétés nationales pétrolières. On a fait l'ENAFOR. L'ENAFOR, il y a l'entreprise. Parce que l'ENAFOR. Donc l'ENAFOR, les Maatoua, c'est une entreprise nationale leader le forage. Il y a une Tenqib, Wassianat, Al-Abar. Donc. Qui prend des sociétés pétrolières. Exactement. Faire en plein Sahara, ça y est. Donc. L'Hafarini. تبعوين هذولا ولا كيف كي ما يجيش راح عندهم الدقه Donc, qui prend en charge des stagiaires en mode apprentissage, yani, ben, j'y attends la qualification professionnelle dans les secteurs de les secteurs pétroliers. Où je viens? Non, non. Maintenant, tu as un large multimac, Habibna. Voilà, hop. Tu peux nous jouer à ta nette aujourd'hui, parce que je suis allé au dogre, mais j'ai un dogre à l'invité. Alhamdulillah, mais ça ouais. Non, le tête. Ah, les barres. Tu as ton match au Real. Vas-y, vas-y. Tu peux. Non, c'est bon. Dès que tu as la chronique, on a donc une Donc, qui sont ces hommes? À quoi consiste le métier Hadaï? Nous sommes allés à la Madinat Ourgla ou à la Madinat Hassim Saoud. Nous parlons de le métier Hadaï et nous parlons de le métier Hadaï. Donc, تحاورنا مع توفيق مكرم مكرم مكرمني توفيق مكرمني صافا صافا والله راه عندي كل شيء بيرمي تاعي توفيق مكرمني سوندور ماشي سوندور هو رئيس ورشه هو اسمها حاجه كبيره ولو فورماتور وحنا حاجات صغار حاجات صغار داكور دونك فوالا وجبنا لكم هاد لي زيماج الله سي بيان ليكري اون فرونسي اون بلوس ويقرا بالعربيه الله يستعرف بك عرفت سي قبيله هذه هي je montre non je montre pas eh ben tout ceci j'ai des images استميتي دير كما نقولوا هنا ميتي فيها اخطار كثيره يعني فيها يقوا في حوادث كثيره المتربص كيجي طبيعه الحال ما يعرف والو ما نخليوش ديريكتومون يدخل في العمل اول حاجه يعرف الشونتي واش هو الشونتي تقدر تقول كان طموح منذ الصغر كنت في التلفزيون كنت ماذا بيا نكون في وسط هذيك معاهم ونحمد ربي انه جاتني الفرصه وليت مع وفقني ربي وعثرني في الميدان فكرة مبدئية فقط الآن يعني توضحت الفكرة أكثر مع أنه نميت الموسى توضحت الفكرة أكثر يا بني ريت أملت تجاوتي غف تكون ريت أملت تجاوتي غف تكون كم الساعة كل تنيري وريد يروت تكون اشتايا مدنس اشماري فارق اشتايا مدنس اشماري فرج مشي غير خدمة برك في حسابات في عارف كاين دي زوبيراسيون كاين دي كالكول عنده لي كلي فوراج ثاني باش يعرف كيف يستعمل المفاتيح خاطر مش مفاتيح عاديين يعني مفاتيح كبار معلقين كيما نقولوا سي دي كلي عندهم دي بوزي يعرف لي بوزيسيون يروحوا كيفاش يدير الحركات مع المفتاح هذه الكارنيتير اللي نديروا بها لوبيراسيون داخل فيست البير هي اللي نلحقوا بها الكارنيتير يكون فيها شاحن الاوبراسيون اللي رايحين نخدموا بها لتحت وهذه نهبطوا بها حتى البلاصه اللي رايحين نقوموا بها العمليه ما دوام سوا ان وندار جاميديني يتجنت فوسن اتجواستيني تجنت فوسن اتجواست سي بازون ترافاي انديفيديوال ولا يخدم هكذا كوازار ولا يخدم فوضى ولا العمل منظم عندك كاين طرق تاع العمل كاين طرق السلامه ثاني لازم يتعلم قواعد السلامه تخوف بصح لازم تحط روحك كي تبدا بالعمل تحط راسك هنا بالعمل ما تخممش من
لا كلش خطر تزلق في الحديد كلش. لازم الحيله لازم الذكاء باش تتفادى الستاندكسيد وتتفادى ما كانش حاجه ما فيهاش خطوره. نعطونا الاحتياطات نتاعنا وسائل الامان كيفيه الامان للخطر ممكن نتعرضوا لها. في اي ضمان لازم الانسان لازم يكون صبور يصبر يتعلم لازم كيما نقولوا يحب العمل هذا. حنا ثاني جينا صغار لهنا تعلمنا خدمنا الحمد لله في الكوراج في قدام خلاص نشوف ان شاء الله انه الانسان يكمل في القطاع هذا اللي اختاره على سما خاطر الانسان اختاره بقناعه موش يعني هكذا ولا وان شاء الله الانسان يقدم قدام ان شاء الله. الرجل تاعي اني ان شاء الله نتحكم هنا في الشركه ونزيد نمشي لقدام. Voilà, Canada, le métier de sondeur, j'espère comme fin tout chouïa de quoi il s'agit. De quoi ça s'agit de... Pétrole. Mais femme tu es à choquer. À première vue, Jama, qu'est-ce que à première vue qu'est-ce que tu constates? Femme Hadja. يا خويا كاين بيتروس لا لا نو والله والو نو سي با سا شغل هم هم كبير هم, هم كبير سي فغي هم كبير هم كبير وثاني سا ميتي او ريسك كيما شفنا هذه هي لو بروميي كونستا يعني ما انا كي رحت اللي ديروا هذا هو سي بور سا لو ستاجيار ولا لابرونتي كي يروح ما يقراش ديريكت على تو سكي يعني السونداج ولا فوراج ولا يعني سي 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 وشنو هما لي ريسك اللي لازم يفيتيهم واش لازم يدير سي دي تكنيك اللي لازم يتعلمهم باسكو تما تغلط تخلص عقلك لازم يكون تما بزاف صوالح بلا نهضر بلا ما نقول سي با ايفيدون ب 50 دوغري 50 دوغري في الصيف سي فري 50 دوغري 50 دوغري هما صافا هادو ما تاع الفراش سي او كي سون سور شانتي اون بيرمانونس هما اللي قابلوا فالاولين اللي قابلوا سي لي جون دو فوراج سي او كي فون فاس اون بومي سما بشهر 50 ولا موان 50 كيف كيف لازم يخدم لازم يخدم تحفر البير هذا الى 12 اور بار جور سما تحسب 12 اور بار جور كونسيكوتيف ان موا دونك باسكو يخدموا ان موا يخدموا 4 ان موا ويريحوا ان موا دونك بعيد على الدار بعيد على لا فامي من ذاك يلغات ماشي من ذاك مي سوفون يلغات لي فات ريليجيوز ولا كل كاع العياد كاع العفايس دونك على بها قلنا ستاميتي تسمى لا بروميير دي شوز لو ستاجيار كي الحق سي مع لو سوبرفيزور اش اس او هيجين سيكوريتي اي انفيرونمون تسمى قبل ما يبدا لازم يتعلم قواعد لي بور ايفيتي تو سكي ريسك فوالا قواعد الامن وكي نشوفوا ثاني سي ان ترافاي مانوال un travail physique, c'est surtout pour le sondeur. Il s'agit pas, je fais les outils ou là je fais les clés, c'est pas des clés ordinaires, c'est des clés kbar, mais je fais les khedmou behom. Donc ça demande de la force ou la force anime mindak ماشي غير la force, il faut de l'intelligence, il faut une présence, mais لازم stress, لازم تكون تما تي sur le plancher هاك تما باش تخدم. Donc sinon le rôle تاع ثاني c'est tout ce qui est nettoyage maintenance des outils, machines. Il y a une autre spécialité, le pont, tout ce qui est pH et tout, le marin pêcheur. C'est ma fou le pont khadma dialo il dit tout ce qui est nettoyage maintenance c'est ma nqdrou nchbou chouia bleu marin pêcheur voilà donc sauf que au lieu de naviguer sur les flots ouais, il est sur place en plein désert c'est une grande plage voilà c'est une très grande plage ouais, la plage elle est géniale quoi j'en ai où la mer à 3000 km au nord donc voilà donc ouais il fait le gars les opérations tu as ikono sur le plancher c'est pour ça il s'appelle un ouvrier de plancher ou là sondeur donc le khadma tu as tkoun tma mais début tkoun لتحت في الارض وين يفي تو سكي نيتواياج اي مينتونس فوالا دونك لاكسي على لا فورماسيون فيها 2 اني افيك ان نيفو دوزيام اني سيكوندير 2 سون دو فورماسيون دو كاع شعب تسمى اللي عندهم سنه ثانيه كاع شعب سوا ليتر سوا سيونتيفيك ولا ما دونك يبوف فير لا فورماسيون هاديا وثاني
tender pour le moment en apprentissage. C'est le stagiaire, ce qui est bien, c'est qu'il s'inscrit au centre de formation. Le centre de formation a d'être Hassim Saoud en bac et il rentre direct à l'Enafor où il dire le côté. Voilà, sur chantier. Donc, tu as un vertige ou la douche ou la. C'est pas la peine. Éviter la spécialité. Il y a un peu de schana. C'est pas la peine. Merci beaucoup. Donc, c'était le sondeur. Merci beaucoup, Mahidine. Mazal d'autres métiers. Mazal d'autres métiers. Quel